السلام علیکم ناظرین، ڈڈیال لیک سے ایم سہیل آفیشل پیج نال تساں نی خدمت وچ حاضر ہاں۔ ناظرین، میں ایک طرح سفر کری رہیا ساں، ایک بچہ جڑا نا او ماڑے نال موجود ہے، جڑا کہ انتہائی محنت کش ہے۔ اے غریب لوگ نے، انہاں بیچاریاں واسطے مہنگائی اتنی ہے کہ دو وقت نی روٹی نا جڑا حصول ہے، او وی ناممکن ہوئی گیا۔ اور ڈڈیال شہر نے اندر آئے روز ایسے ایسے لوگ ملنے نے جڑے آخنے کہ کم نہیں ہے، کاج نہیں ہے، کھاں کتھوں، کماں کتھوں۔ تے میں سمجھنا ہے کہ ساڑے جڑے حکمران ہن، انہاں واسطے اے ایک تماچا ہے کہ ڈڈیال شہر نے اندر اور پورے پاکستان اور آزاد کشمیر نے اندر حالات اس ڈگر پر آئے ہوئے کہ لوگ دو وقت نی روٹی سویر وی ترسی گئے۔ ڈڈیال نے اندر اس ویلے تساں تکنے ہوسو کہ بے شمار چھوٹے چھوٹے بچے جڑا نا او محنت مزدوری کرنے، اس نی وجہ اے ہے کہ انہاں بچیاں نے والدین جڑا نا او انتہائی غریب ہے، او اپنے بچیاں نا پیٹ نہیں پالی سکنے۔ تے فیر چھوٹے چھوٹے بچے جڑا نا او مزدوری کرنے واسطے جانے نے۔ تے جڑا کوئی 100، 200 لبنا او کٹھا کری تے اپنے والدیناں نی او خدمت کرنے۔ میں سفر کرنا سا پیا، ایک نکا جیا بچہ میکی ملیا راہ چ، تے میں سمجھیا کہ او سکول جانا پیا۔ اس بستہ لایا سی نال، تے میں سمجھیا او سکول جلیا یا کدھر ٹیوشن جلیا، لیکن بعد ہی میں پتہ لگا کہ او بوٹ پالش کرنے واسطے ڈڈیال شہر جائی رہیا۔ اے تکی سکنے او بستہ آ، ٹھیک ہے نا، اس نے وچ اس بوٹ پالش نا جڑا نا پایا وا سامان، تے سپائیڈر مین نا جڑا نا اس بستہ وچ آیا وا۔ ہن اس کی اے وی کوئی نہیں پتا وا سپائیڈر مین کیا ہے، لیکن اے آخنا کہ بستہ میں پسند ہے۔ میں روز گھروں اچھنا تے جانا، میں جڑا نا ڈڈیال پالش شالش کرنا تے 100، 200، 400 جڑا لبنا، او میں گھنی اچھنا۔ تے اے معصوم بچہ ماڑے نال موجود ہے، اچھو اس نال گپ شپ کرنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اچھا، یہ بتائیں، آپ کا نام کیا ہے؟ زہیب۔ زہیب؟ یس۔ زہیب، کیا کرتے ہو؟ پالش کا کام۔ کس چیز کا؟ پالش کا۔ پالش، جوتے پالش کرتے ہو؟ ہاں۔ اچھا، اچھا، اور کیا کرتے ہو؟ بس یہی کرنا ہے۔ ابھی کدھر جا رہے تھے آپ؟ آپ سے میری گپ شپ ہوئی ہے، تو ابھی کدھر جا رہے تھے آپ؟ ہم بازار جانا تھا۔ بازار جا رہے تھے۔ یہ کیا کھا رہے ہو؟ یہ کیا ہے؟ یہ کیا ہے؟ یہ بیری ہے؟ ہاں۔ اچھا، اچھا۔ اچھا، یہ بتاؤ مجھے، کہاں پہ جا رہے تھے آپ؟ میں بازار پر۔ اچھا، بازار جا رہے تھے۔ اچھا، مجھے یہ دسو کہ تساں نا عمر کتنی ہے؟ 9 سال۔ 9 سال؟ ہاں۔ تے ابو کیا کرنے؟ ابو دیہاڑی کرنا سی، ہن دیہاڑی کو نہیں ملا۔ دیہاڑی کو نہیں ملنا پیا؟ اوہو، اس نی کیا وجہ ہے یرا؟ دیہاڑی کیوں نہیں ملنا پیا؟ پتہ نہیں۔ تے فیر ہن جڑا نا، تو جڑا کتنے بجے جانا ہے سویرے اتھے ڈڈیال شہر پالش کرنا ہے تے مڑی کہڑے ویلے اچھنا فیر؟ پھر 5:30 بجے اچھنا تے 6 بجے گھر پر پہنچنا۔ پیدل اچھنا ہے تو ہر روز؟ ہر روز۔ کتنے پیسے بنی جانے ڈیلی نے؟ 200، 300، 400۔ 200، 300، 400، 200، 300، 400 نال گھرے نا نظام چلی جانا؟ ہاں، شکریہ۔ ہاں؟ تھوڑا گزارا کر سکتے۔ تے تہاڑی نکی جی عمر ہے تے تو جڑا نا مزدوری کرنا ہے تے اے کیا وجہ ہے؟ تہاڑی تے کھیلنے کودنے نی عمر ہے یرا۔ بس کیا کرنا؟ کتنے بہن بھرا ہو؟ اساں کی پانچ بہن بھرا۔ پانچ بہن بھرا ہو۔ تے والدین جڑا نا او کیا بنا سی، والد کتھے گئے مزدوری کرنے واسطے؟ وہ پنڈی گیا تے 600 روپے میں دیہاڑی ملا ہے تو۔ اچھا۔ ادھر تک کدھر گل کرنا یرا؟ اچھا۔ کدھر گئے نا، او پنڈی گئے تے 600 روپے دیہاڑی لبھی ہے۔ ہاں۔ تے اتھے پچھے جڑا نا، پچھے تساں کیڑی جگہ نے ہو؟ پچھے او چترال نے۔ چترال نے؟ چترال تو اتھے آئے ہوئے ہو؟ ہاں۔ کتنے عرصے تو؟ جی؟ کتنا عرصہ ہوئی گیا اتھے آئے ہو تساں کی؟ اساں کی 3-4 مہینے ہوئی گئے۔ 3-4 مہینے ہوئی گئے، مطلب کہ کھانے پینے تے کچھ نہیں لبنا۔ تساں نیو ٹاؤن وی رہے ہو نا؟ ہاں، نیو ٹاؤن وچ بھی ہے، وہ راستہ بھی ہے، یہ راستہ بھی ہے۔ تہاڑے ابے کی لیکن وہ راستہ نزدیک ہے تھوڑا۔ تھوڑا نزدیک ہے؟ ہاں، یہ تھوڑا دور ہے۔ ہاں، ہاں۔ تو اے اج جڑا نا تو اس رستے پر آئے ہیں؟ ہاں جی، اس راستے پر آئے ہیں۔ اچھا، اچھا، اچھا۔ اچھا، اے مکی دس کہ جڑا کہ کوئی نعت شعت اچھنی، کوئی ہے، کوئی نعت، کوئی کیا پسند کر؟ ہاں؟ اچھنی کونی۔ نعت کونی اچھنی؟ سکول ملو کونی گیا؟ پہلے گیا سی، ہن اس طرح اچھنی تو بولنا سمجھ نہیں آتا۔ اچھا۔ ہاں۔ بالکل ناظرین، تے اے مکی دس بھائی، جڑا نا، اے نام اپنا کیا دسیا سی؟ ظہیر۔ ظہیر۔ اچھا جی، بالکل ناظرین، ماڑے نال تساں تکیا کہ اے ظہیر جڑا چھوٹا جہا بچہ ہے، او ماڑے نال موجود سی۔ تے چائلڈ پروٹیکشن کی اساں اے آخنے آں، جڑا کہ نا چائلڈ لیبر، چائلڈ پروٹیکشن جڑی ہے، او بچیاں نی حفاظت نہیں کرنی۔ کیا حفاظت کرے؟ اتھے دے حالات اس ڈگر اپر کہ بچے دو وقت دی روٹی واسطے وی او جڑا نا ترسنے نے پے، انہاں نے والدین ترسنے پے، پھر اس نے وچ بہتر یہ سمجھنے کہ او مزدوری کرنے، اپنے والدیناں نا پیٹ پالنے۔ تے جیہڑے دوست ماڑا اے پروگرام تکنے پے، میں انہاں کی ریکویسٹ کرساں کہ تساں اگر تھوڑی تھوڑی مدد کرو تے میں چاہنا کہ ظہیر واسطے کوئی چھوٹا جہا کاروبار بنائیے تاکہ ظہیر جیہڑا نا او اپنے گھرا نی کفالت کری سکے۔ اے ہن چھوٹا جہا معصوم بچہ آ، لیکن اس نے اندر گلاں بڑیاں بڑیاں نے۔ اے تاں ہن ماڑے نال اتنی گپ شپ اس نہیں لائی، لیکن گڈی بڑی گپ لائی اس۔ تے مکی امید ہے ماڑا اے ولاگ تساں پسند آیا ہوسی۔ تے جیہڑے دوست مدد کرنا چاہنے، ظہیر نے میں کولوں میں نمبر گھنی تے اس نے والدین نا نمبر میں تھلے ڈسکرپشن وچ بائی ہونا، تے اتھوں تساں نمبر چائی تے تساں اس نے والدین نال رابطہ کری تے انہاں نی مدد کری سکنے ہو۔ اپنے میزبان محمد سہیل کی دیو اجازت، تے انشاءاللہ پھر نیکسٹ ویڈیو تساں نی خدمت وچ حاضر ہوساں۔ اللہ حافظ۔